سلام تعني هبلي كبرات فتوات تخطلتي مدب سبعين تايمس لمون كم تلموده نساع زحرنا يوم حتصرتن اوهنا زولنا مزيناتات حزنا لكم مسينا لنا نسانا مكتالكم نعدم فلما كانت عندنا تواتهم نباهم كنبل هزباو ويانا حرنا تقرين منقستي ايرتران منقستي ايتوبيا اتقتاتنا بفانو يستقاقر له قبل نزقرب لهم كسي بحبار ملا شيبو ملو انتهي بلو حدا خلتن دابلنا بزرزر بصفحنا بهم كنغربوينا حرا مريت انت مسرات زل على اجام زنبرو شويت بتو نخقتله ويخع فتنا قتلت نخفص امن زغبرو جنرال صادقان قبرت انسان جنرال قبرت زغبير بينيم قبل طريسلهم حرا مريت مجمرتا نبرخان تورد حزو زوصه حساب تچويو بزوم كلته سباته قيمن حنا فداينه كوينو وصي قبرو ولو قبلون ازرارا بريتو حيبلهم بزرزر ان ملكتو توسخ غداينا كخونيو بريزيدنت دونالد ترامب ناي نوبل شلمات كم زرخبه تغليصلهم انتي سلاز غبره بيناي منقد زبل حبريتاون بصفي حق سمعهم لعل 50 تمساسال قلف حيزو ابي كتما شره سرقوت تفصم زترخبه غبرنياون من مخانو انتي خمس غبره بزرزر كناس معكمنا لايك كومنت شير سبسكرايب مغبار كزنقعو ببزلخ موسن ناي صانحيت كبرنا لعلي 56 تمساسالي مفتوح تقيمو قبن سرق كفصم ايد بيد زي ترخبه ابي تحت قيد مئتاو تسمعهم كابي كتما مقله 56 مفتوح يزو بمقاده ابي كتما شرندا سلاسه قبل 04 قبن سرق كفصم ايد بيد زي ترخبه تطرطاري ابي قصصر كمزو على بوليس تختما قاليصو كوميشن بوليس تግራይ كم زحبرو از تطرطاري 5 طري 2018 عام تمرت باقصصر غز ساعات 2 مشته ابي كتما شرندا سلاسه قبل 04 مندر حدا كبابي من نهريا زركب هوتيل مسقال ايرسو مدقاسي بمحاز كاب مقله لعل 56 تمساسالي مفتوح يزو اب تعرات حيزلو زنبر هوتيل بت تمساسال قلف كفيتم 300 شحبر كسرق ايد بايد بتساتفو حبرتسب نخلت يوم اب قصصر اوعلو بوليس توسخ مصراي كايد كم زلو طريسلوم مرحيت تقامو سلفي فنزويلا زخدت ماريا كورينا ماتشادو اتي ابز حلف عمت زتشلمتو شلمات نوبل سلام ن بريزيدنت امريكا دونالد ترامب كم زحبتو غديصم نصاب حمص مست بريزيدنت حويسو مس بركز ولا امرارح امريكا ابز كايدت اخيبا كم زتساتفت زذكريوم مس ترامب دحر مرخابا دما لومين انا فنزويلا وان تاريخاو معالتي كتبل طريسالام حيلتات امريكا ن بريزيدنت فنزويلا نيكولاس مادرو كاب كاراكاس دحر محازم بقداي زي حقاو مسغار عصا فارس دحر مكساسم دحر سومناته كلتيوم باكلات نفلا معوانهم ترخيبهم ترامب ابي محبراوي مراخبتات ابي زرغو صحف مسغانو بمقلاصه اتسغمتي زدنقه ملكت حدنتاو مكبباري كبل طريسلهم اتنسا اتمرحو منقسقاس ابي 2024 باقوزازرا معرابان ابي زي تخايد مرصح عوت كم زرخبتكوا انت تغلصم بريزيدنت ترامب نماچدو حداش مرحيت فنزويلا كتكون جن ايدغفن ترامب ابي كندا مس مختل بريزيدنت مادروز نبرا غيزياو مرح فنزويلا خوينو اندا سرح زركب رودريغيز كرخبه صنيحيوم مسماچدو مرخابو جن ابي كبر مخانو بمقلاص بزح نغرات زحلفت اتدنقه غالانستيتي اكبل غليسوالو ماچدو كاب وايت هاوس دحر موصا ابي كبابي وايت هاوس مزنبر دغفتا زتزراربت تتكون ابي بريزيدنت ترامب كتتامامنو تخوليكم كتبل ملختا كم سحلفت تطريسلهم دحر ماچدو نغازيتنياتات بانجليزኛ بزحبتو مقلص نناصنت نزغبرت فوليتو فاينت افلطون محاب ن بريزيدنت امريكا ميداليا شلمات نوبل كم زبركتتلو طريسالام اب مسرتا حرا مريز تبخال زتودب حيل زلعل اجام كم زنبرو استنغرلو شويت بيتو اتقالسي تچوي كبلت طريسوم نحنا مجمريا ناب قالسي زوصنالو صقم حزب تግራይ نخفتح ينيرو كبل زغلص شويت بيتو قصلات وقعت حكمنا كرخبو زتمزابلن زتسددن حزبنان مريتنان كملس سدراس وات كدبسو الله استبخال دغافون كغبرلهم زعلمين ينيرو كبل طريسلهم يخون برغلغله نسلطان زخارفو جنرالات تግራይ نتقارسي چوي موكبل طقيسلهم بفلاي جنرال ودن طرون جنرال صادقان قبرتنسا حرا مريت بزبل ودابه نز تفلالي حتوتات ناب قالس زورد حيلي
نولك أتقمو منه نزحزو قيمة حنا مفدي كتقابلو صعرتات كيروم كبل زغلص شويت بيتو بز مخنيات ابل علي فتنا قتلت اكايدوم كبل تعيسلوم اتي والكسب اب زخابور ايتو جنرال صادقان غبرتنساين جنرال غبرس غبير بينو ودن طرم ابل علي بنايب علي الشفر بيلوم فتنا قتلت فاصيم بلاي صلا سراويت مكلخال هوتي دحينو كبل تعيسلوم تفتنا قتلت الدحر مفشالو قبل عليه سفيحني حاسوت بروباغندا وفرتاتن سلامتاتن اكايدم كبل زتقس شويت بيتو لعلي 300 مليون كاب حوحات كم زتقبلكو غيرم ناب حوحات سراويت حيزا كسجره اب تحت قصر اتيو زبل فاصيمو كاب حق زرحه بعراي ولد زخونه حبريتا اسراجم يم كبل تقيسلهم جنرال صارقان غبرتن ساخونه جنرال غبرس غبير بينه قيمن صل انحيزوم زجمر وقال سبر نربح حزب زغبرو زلو زهوان يخون منقسقاس يلن كبل دحر متقاسم اب حرا مريت قارسو تጫዊሁ ወዲ ኦዘር ከብ ሰራዊት ክነቀህ ናብ ቀልቡ ክምለስ ጻዊዒት አቅሪቡሎም መንግስት ኤርትራ ነቲ መንግስት ኢትዮጵያ ኤርትራ ናብቶማ በክልል አምሓራ ዝንቀሳቀሱ ዕጥቋት ሓይልታት ፋኖ ወተሃደራዊ አጽዋር በመቀባለ ዘቅረቦ ክስ ሓሶት ምዃኑ ገሊጹ በተወሳኺ መንግስት ኢትዮጵያ ነቲ ዝጅምሮ ዝደል ዘሎ ኩናት ንመመሳመሲ ዘቅረቦ ዘሎ ምዃኑ ወን ወሲቁ ጠቂሱሎም እቲ በ14 ጥሪ 2026 በአቆጻጸር ምዕራባውያን ዝወፀ መግለጽ ፌደራል ፖሊስ ኢትዮጵያ ከም ዘመላክቶም ምስ ውሽጣውያን ጉጅለታትን ታሪካውያን ጸለቲ በመተባበር ካብ ኤርትራ ዝተላኸ ምዃኑ ዝተገለጸሉ ኣስታት 56,000 ጠያቲ ከም ዝሓዘ ዝሕብር ምንባሩ ዝዝከር እዩ ኣብቲ መግለጺ ፌደራል ፖሊስ እታ ታሪካዊ ጸላኢ ተባሂላ ዝተገለጸት መን ምዃና ብንጹር ኣይተቐመጠን እንተኾነ ግን ብወገን ኢትዮጵያ ከም ታሪካዊ ጸላኢት እንትርአን እትግለጽን ብሳንኪ ሩባ ኣባይ ንውሕ ብዝጸንሐ ጉዳይ ኣብ ዝኸረረ ምትፍናን እትርከብን ኣብዚ ሕዚ እዋን ድማ ምስ ኤርትራ ጥቡቕ ምሕዝነትን ርክባትን ዘለዋ ግብጽ ምዃና ዝፍለጥ كسي منغست ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ኣብ መንጎ ክልቴና ሃገራት ዲፕሎማሲያውን ወተሃደራውን ወጥሪ እንሓየለ ኣብ ዝመጸሉ ዘሎ እዋን ምዃኑ ድማ ቀልብ ሰሓበ ኮይኑሎም መግለጽ ፖሊስ እቲ ጠያይቲ ብ13 ጥሪ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ዝርከበ መፈተሽ ናውጣ ወልድያ ከም ዝተተሓዘ ይጠቅስ እዚ ወተሃደራዊ ናውቲ ካብ ኤርትራ ብትግራይ ኣቢሎም ኣብ ክልል ኣምሓራ ናብቶም ኣኽረርቲ ዝብሎም ሓይልታት ፋኖ ይሰጋገር ከም ዝነበረ ጸብጻበ እቲ ፖሊስ يملاخت قبل BBC زرقو حبريتا ملاخت اتوم نت اصوار بمسغار زتطرطرو كلته سبات كم زتتحزون وسخو حبيرلهم بستغبرلهم مبعتاو مرمر ادما اتطايت كاب منغست ኤርትራ ተዋሂቦም بحوحات زسغاغر ኮይኑ ካብ መቀለ ናብቲ ዕጥቋት ፋኖ ዝርከቦ ሸዋሮቢት ዝተፋለ ከባቢ ክልል ኣምሓራ የጓዓዝዎ መንባሮም ከም ዝጠቀሱ እቲ መግለጺ የዘኻኸር ክብል BBC ጸብጻቡ ይቀጽል ሚኒስትሪ ዜና ኤርትራ አይቴ ማነ ገብረ መስቀል ነዚ ክስ ኣመልኪቱ ንሮይተርስ ኣብ ዝሃቦ ቃል እቲ ብቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ዝምራሕ ሰልፊ ብልጽግና ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ንምኽፋት መምኽኔታ ይደሊ ምህላው ሓቢሩሎም ስርዓት ብልጽግና ነቲ ካብ ቅድመ 2 ዓመት ጀሚሩ ክዳለወሉ ጽንሐ ኩናት ንምምኽናይ ናይ ሓሶት ባንዴራታት የብልብልብሎ ክብል ውን ብትሪ ነቂፉሎም ፕሬዝደንት ኢሳያስ አፈወርቂ ውን ብ12 ጥሪ ምስ ማዕኸን ዜና ኤርትራ ኣብ ዘካይዶ ቃለ መሕተት ሰልፊ ብልጽግና ኣብ ልዕሊ ህዝቢ ኢትዮጵያ ኩናት ይውጅ ከም ዘሎ ብምሕባር ኣብ ልዕሊ ኤርትራ ኩናትን ተኸፊቱ ግን ከመይ ከም እንከላኸሎ ንፈልጥና ክብል ምጥቃሱ BBC ወሲኹ የዘኻኽር ነቲ ዝተተሓዘ ብረት ካብ ኤርትራ ብትግራይ ኣቢሉ ኣብ ክልል ኣምሓራ ናብቶም ኣኽረርቲ ዝብሎም ሓይልታት ፋኖ ይሰጋገር ከም ዝነበረ ፖሊስ ኢትዮጵያ ዝገለጾ ኣብ ዝምልከት ሪፖርተር BBC ካብ መቐለ ንወሃበ ቃል ውድብ ሕወሓት ኣይተ ሚካኤል ኣስገዶም ኣብ ዝተወከሰሉ ነቲ ክሲ መርቱዕ ዘይብሉ ክሲ ክብል ከም ዝነጸጎ ኣረጋጊጹሎም ኣይተ ኣማሌል ነቲ ክሲ ብምንጻግ እዚ ምስ ሕወሓት ምስ ትግራይ ይኹን ሰራዊት ትግራይ ዝኾነ ይኹን ምትሕሓዝ ዘይብሉ ጭቡጥ መርቱዕ ውን ከቀርበሉ ዘይኽእል ክብል ብትሪ ከም ዝነቐፎ እቲ ጸብጻብ ኣመላኺቱሎም ዝጸንሐን ዝተለመደን ሜላታት ምዃኑ ዝጠቅስ እቲ ኣቐባሊ ቃል ካብ ውሽጣዊ ኩነታቶም ንምድሓን ኣጀንዳ ንምፍጣር በቲ ካልእ ወገን ድማ ነቲ ብመሰረት ውዕሊ ፕሪቶሪያ ዘይገበሮ ግቡእ ንምምኽናይ ዘቕርቦ ዘሎ ክሲ ክብል ኣይተ ኣማኒ
ኣማንኤል በትሪ ነቂፉሎ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ ወጥሪ ካብ ዘጓህር ሓደ ቀንዲ ጉዳይ ድማ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ዝረኸቦም ዝተፈላለዩ ላዕለዎትን ማእኸሎትን ሰበስልጣን አዲስ አበባ ጉዳይ ዋነት ኣፍ ደገ ብዝተፈላለየ ተረኽን ምጉትን ከልዕሎ ምጽንሑ እዩ መግለጽታት ኢትዮጵያ ካብ ተጠቃምነት ናብ ዋናነት ካብ ሓሊፉን ወተሃደራዊ ህላወ ክሳዕ ምውሓስ ናብ ዝብል ከዓቢ ማዕረማዕሪኡ ድማ ንኤርትራ ብምትእታው ንዕጡቃት ተቃዋምቲ ብምድጋፍ ዝቐርብ ክስታት ብተደጋጋሚ ይስምዑ እዮም ኣብ ዝሓለፈ ወር ሕዳር ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ጌዶን ጢሞቴዎስ ኣብ ሆርን ሪቪውን አዲስ አበባ ዩኒቨርሲቲን በሓባር ኣብ ዘዳለዎ መድረኽ ኤርትራ ኣብ ቀርን አፍሪካ ዘይምርጋ ካብ ዘስዕቡ ንጥፈታት ክትቁጠብ ክብል ንማሕበረሰብ ዓለም ሓቲቱ መንባሩ ዝዝከር እዩ እቲ ሚኒስትሪ ንመንግስቲ ኤርትራ ካብ ተብልዕሊ ኢትዮጵያን እቲ ዞባን ዝኽተሎ ጉጉይ ፖሊሲ ክወፅን ናብ ብሩህን ምትሕባርን ዘለዎ መጻኢ ዝዓለመ ስጉምትታት ክወስድ ከተባብዕ ተራእዩ ነይሩ እዩ ኣብቲ እዋን ንዝቐረበ ተመሳሳሊ ክስ እውን ሚኒስትሪ የማነ ገብረ መስቀል ምላሽ ዝሃበ እንትኸውን ርእይቶ ህዝቢ ንምትላል ዝግበር ሩኡይ ሓቐነ ክብል ብትሪ ነቒፍዎ እዩ ሰልፊ ብልጽግና ዝኣወጆ ማኒፌስቶ ኩናት ብቐጻሊ መጠረዚኡ እናቐየረ ንነፍሱ ከም ግዳይ ናብ ዝርኢ ተረኽ ዝእቱ ይመስል ክብል ብመንገዲ ኤክስ ምላሽ ኣብ ዝሃበሉ ጽሑፉ ኣረድዩ